السلام عليكم. في هاد لا فيديو ان شاء الله غنديرو التيوريم دو تيفنين. التيوريم دو تيفنين هو واحد ان سيركوي compris entre A et B est équivalent à un générateur de Thevenin ou Thevenin en série avec une résistance de Thevenin R Thevenin. هذا هو لا سيركوي. عندنا هاد لا سيركوي كالكالكولي I2 par méthode de Thevenin. par méthode de Thevenin كالكوليو I2. عندنا في هاد لا سيركوي يعني باش غنكالكوليو هاد اي دو، يعني هاد لابرونش غيتحيد وهذا كامل يولي ايكيفالون. هذا اللي بالخضر يولي ايكيفالون ديال ار تيفنين اي او تيفنين. دونك يولي بحال هاد الشكل. يولي هي هنا او ان او تيفنين وهنا ار تيفنين، هنا ا اي بي. شنو بقى لنا هنا؟ يعني يولي او تيفنين هي مع ار تيفنين اون سيري. دونك يبقى لنا هاد لابرونش اللي فيه اي دو اللي خصنا نحسبو هي ار وهنا او دو. حنا بغينا نحسبو هاد الكورون اللي سميتو اي دو. دونك باش نحسبو اي دو غادي نديرو لوا د ماي، يعني الماي هنا واحد لا ماي باغ اكزومبل هو هذا. دونك غادي نمشيو من ا ونرجعو ليه، غتولي لنا هي او تيفنان او تيفنان اي غاديه معاها بليس ار تيفنان فوا اي دو. غنمشيو من هنا نلقاو هنا الموان هنا البليس، دونك الموان او دو بليس ار فوا اي دو est égal à 0. دونك غتولي لنا هي اي دو فاكتور ار تيفنان بليس ار بليس او تيفنان موان او دو ايكال ا 0. نرجعو هادو لهنا غتولي لنا هي اي دو فاكتور ار تيفنان بليس ار est égal او دو ناقص او تيفنان. دونك اي دو est égal او دو ناقص او تيفنان sur ار بليس ار تيفنان. هذا هو لو كورون. دابا هنايا لقينا لو كورون اي اون فونكسيون ديال او تيفنان اي ار تيفنان. شنو بقى لنا نحسبو ار تيفنان اي او تيفنان. كالكول دو او تيفنان اي ار تيفنان. بور كالكولي ار تيفنان ار تيفنان هاد السيركوي هذا كنرجعو هاد السيركوي كنحيدو منو غير هاد لابرونش. هاد لابرونش اللي فيه اي دو اللي بغينا نحسبو، هاد لابرونش هذا هو اللي فيه او تيفنان هو ار تيفنان. دونك شنو غادي يوقع لنا في هاد السيركوي؟ غتولي لنا هي او ان هنا ار كذلك هنا ا اي بي. يعني يعول لي هاد السيركوي بحال هاد الشكل فيه ار او ان و تيفنان هي هادي. باش نكالكوليو او تيفنان بور كالكول او تيفنان اي ار تيفنان. دابا مثلا كالكوليو او تيفنان هي في ا موان في بي افيك اي ايكال 0 كيولي لنا كورس سيركوي اوفيرت. دونك هنايا هاد اي هادي كتساوي لنا 0. دونك بقات لنا غير واحد اي هي اللي كيعطيها هاد لي جينيراتور او ان نسميوها اي. اوكي دونك غادي ناخدو او تيفنان. شنو كتساوي لنا او تيفنان؟ هي هاد ار فوا اي ار فوا اي باغ ديفيزور دو طونسيون ديفيزور دو طونسيون او تيفنان كتساوي لنا هي ار. هاد ار هادي على لا سوم دو ار فوا او ان سور ار بليس ار فوا او ان. هادي هي او تيفنان. دونك كتساوي لنا هي او ان سور ار سور دو او ان سور دو.
باغ ميثود، يعني هادي باغ ميثود دو ديفيزيون طونسيون. بغينا اوتر ميثود نحسبو او تيفنان. عندنا او تيفنان شنو قلنا تساوي لنا؟ هي ار فوا اي. غنجيو لهنا لهاد لا سيركوي هذا، هاد لا ماي غنكالكوليو، هاد لا ماي غنكالكوليو اي. دونك فهاد لا ماي شنو عندنا؟ نبداو كذلك من واحد البوان، هادي اي داخله هكا وجايه هكا نفسها، هادي هي اي كذلك. دونك غنمشيو من هاد لا ماي من هنا وندوز، تكون هي موان ار فوا اي بليس او ان موان ار فوا اي ايكال زيرو. دونك غتولي لنا جوج ار موان دو ار اي بليس او ان ايكال زيرو. دونك اي شنو غتكون كتساوي لنا؟ هي او ان سور دو ار امبليك او تيفنان كتساوي لنا ار، او تيفنان كتساوي لنا ار فوا اي. دونك هي ار فوا او ان سور دو ار تيغال او ان سور دو. دونك حنا لقيناها نفس الريزلت اللي لقيناها باغ ديفيزور دو طونسيون. دونك او تيفنان هي او ان سور ار، يعني لقينا او تيفنان كتساوي لنا او او ان سور دو. دابا كالكول دو ار تيفنان. ار تيفنان كذلك نفس الخدمة. هاد لا سيركوي هاد الخضر اللي قلنا شنو كنجيو كنحطو فيه هو ار تيفنان، بحيث هاد او ان كيولي كورت سيركوي، يعني فيل، يعني غير خيط. الا كان جينيراتور دو طونسيون كيولي كورت سيركوي، كان جينيراتور دو كورون كيولي سيركوي اوفير. دونك غتولي لنا هاد ار تيفنان غنحسبوه بهاد الطريقة. اجي هنايا ار هادي ار وهادي ار، بحيث كان جينيراتور هنا هو اللي ولا فيل اونتر ا اي بي. كيفاش كتبان لنا هاد ار تيفنان هنا؟ يعني هاد ار كي دايره مع هادي هي ار باغاليل معاه. دونك ار تيفنان يطيقال ار باغاليل ا ار. دونك ار تيفنان يطيقال ار سور دو. دونك يمكننا نرجعو دابا لاي دو اللي قلنا نحسبو. شحال لقيناها؟ اي دو هي او دو ناقص او تيفنان سور ار بليس ار تيفنان. اي دو كتساوي لنا او دو ناقص او تيفنان سور ار بليس ار تيفنان. هي او دو موان او تيفنان قلنا هي او ان سور دو موان او ان سور دو سور ار بليس ار سور دو. دونك اي دو إيتيغال، نوحدو المقامات ما بين هادو، تولينا جوج او دو ناقص او ان سور دو سور دو ار بليس ار سور دو. دو سامبليفي باغ دو. دونك اي دو إيغال دو او دو موان او ان sur 3R. pour مثلا عتعطيك O1 égale E2 غتولي لنا هي 2E sur E sur 3R. دونك هذيك هي E2 اللي بغينا نحسبو. ابخي في الفيديو الجاي ان شاء الله نديرو التيوريم دو نورتون. شكرا على المتابعة والى اللقاء ان شاء الله.